اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. يا عيني يا عيني. الله أكبر ولله الحمد. آل الصلاة. بخون كيف کنیم. بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله الله اي والله. أعد. لا والله تكرار. هذه آخر. استاذ رسالة تكرار. أعد. الله تكرار لو سمحت. بسم الله الرحمن الرحيم. يا عيني. يا رحمن يا رحيم خير الأسماء. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. ما شاء الله. الله عليك. نعم. حتى الصباح. أعد. إذا السماء انفطرت نعم. وإذا الكواكب انتثرت نعم. يا رب. أجرنا من ذلك اليوم. وإذا البحار فجرت ويلي. شو وإذا القبور بعثرت نعم. علمت نفس ما قدمت وأخرت. ويلي. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت. علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان
الله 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 ما شاء الله الله. الله. ما شاء الله. نعم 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 نعم. ويا عيني عليك، يا عيني عليك. طيب طيب طيب. روشنمون کردی محمد صادق، روشنمون کردی. خدا وکیل. صالح. صالح روشنمون کرده. یه بار دیگه تشویقش کنیم. يا حبيبي تفضل حبیبی. سلام حبيبي سلام. اونجا رو نگاه کن. بله. افتخار میکنم به دستت ببوسم. آفرین حبیبی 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 حبیبی. آفرین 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 برات. آفرین. از من چی میخوای؟ هیچ. هر چی میخوای الان. سلامتی. چی میخوای بگو؟ سلامتی. نه. هدیه میخوای؟ هدیه تبرکی؟ یا بیا کربلا؟ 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 چند نفری شما؟ کربلا. 4 نفر کربلا. با خانواده. با خانواده. با خانواده. و در حرم میخونه. انشالله. نعم. با ما دیگه. ما هم خانواده. با ما دیگه، با ما و خانواده و من که عموم ما شم. خانواده شما. هر وقت اینجوری خوندین شما رو هم با خانواده میبرید. بسم الله الرحمن الرحیم. يا رحمن يا رحيم. وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا. الله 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 الله. فعلا فعلا. نعم. جل نعم. الصانع يا أستاذ رسالة. والله جل الصانع. یا سلام. جل الصانع. يا سلام. يا سلام. سلم. ونعم نعم. سلمك الله. رب اغفر لي. آمين يا رب يا رب يا رب. رب اغفر لي يا عيني. اي والله يا رب. ولوالدي. الله. رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات. نعم. یا رب یا رب یا رب یا رب. تزيد الظالمين. میخوای بیام برات نگهش دارم؟ یا رب یا رب. ولا تزد الظالمين إلا تبارا. لا اله الا الله. اون باید بدی آقای قاسمیان. این آخون بشون نیست. بعد بخیر باشی. بنده فقط حافظ کل قرآن کریم هستم. حافظ کل. نه نمیشه اینجوری. من یکی دو تا سوال میخوام از صالح بپرسیم بعد برن. اینجوری نمیشه. الان که دیگه گفت حافظ کل. حسن این بپرس. بفرسم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويا قوم ما لي أدعوكم إلى النجاة إلى آخره. صفحه 472. آفرین. سوره مبارکه غافر. أحسنت. صفحه در سمت چپ. آفرین. خب بخونی. بخون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويا قوم ما لي أدعوكم إلى النجاة وتدعونني إلى النار.
تدعونني لأكفر بالله وأشرك به ما ليس لي به علم وأنا أدعوكم إلى العزيز الغفار. احسنت. خیلی قشنگم خون تجویدش هم ترتیب. یه سوال دیگه هم بپرسیم. والذین آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سیئاتهم صفحه 397. آفرین. بخون آیه رو. بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون. احسن. تشویق بکنیم. ممنونم صالح. اللهم صل وسلم وزد وبارك